اسلام عليڪم ناظرين توهان کي نيوز ۾ خوش آمديد مان آهيان توهان جو هوسٽ مصور لاشاري اڄ جيڪا اهم خبر توهان تائين پهچائڻ آيو آهيان اها اها آهي ته لاڙڪاڻي کان شروع ٿيندڙ شو شا وائرس ڌيان رهي ته ان وائرس جو نالو شو شا پيو ٻڌايو وڃي اهو وائرس جيڪو آهي سو پوري سنڌ ۾ پکڙجي چڪو آهي ان وائرس جو ڪارڻ جيڪو آهي سو اسان کي معلوم ٿيو آهي اهو اهو آهي ته هڪڙي عورت جنهن جو نالو ماسي موران آهي اها پنهنجي وڊيوز جي ذريعي يعني هي ڊجيٽل وائرس آهي جيڪو پوري سنڌ ۾ پکڙجي پيو هن وائرس جي شروعات آمريڪا کان ٿي جيڪو آمريڪا کان ٿيندي ٿيندي هاڻي لاڙڪاڻي ڪراچي ۽ حيدرآباد سکر ان کان علاوه گهوٽڪي ڏهرڪي ۽ ٻين ڪيترن ئي شهرن تائين پکڙجي چڪو آهي ته اڄ اسان سان موجود آهي ان وائرس ڦهلائڻ واري عورت ماسي موران اچو ته ماسي موران کان پڇون ته هن اهو وائرس ڪيئن ۽ ڇو ڦهلايو. هلو السلام عليڪم ابا خوش آني صفا ائين ٽيٽو لڳو پيو آني هي مان جيڪو وائرس اهو نه ڦهلايو ابا اهو جيڪو آ سو اسان لاڙڪاڻي وارن جي ٻولي آ هاڻي مان لاڙڪاڻي مون آ ته مان شا ڪيان ڀلا اسان جي ٻولي اهڙي آ ۽ ٻيو اهو جيڪو آ سو وائرس جيڪو آ اهو معنيٰ وائرس ته توهان ٿا چئو نه شوشا وائرس مان ته ان کي جيڪو آ سو پنهنجي ٻولي چوندس ني مون کي پرائوڊ آ پنهنجي ٻوليء تي مان اهو ٿورو گهڻو انگريزي به سکي آهيان ٽرمپو کان ته اهو جيڪو آ سو اسان جو پرائوڊ آ ۽ مون کي خوشي ٿيندي آ جو اسان جو وائرس جيڪو آ اهو هاڻي صرف لاڙڪاڻي تائين محدود ناهي اهو حيدرآباد ڪراچي ۽ جيڪو آ سو گهوٽڪي سجاول ۽ جيڪو آ سو اهو جت ڀٽا پنجو ديرو ۽ ٻين معنيٰ علائقن ۾ جيڪي جيڪي آهن سنڌ جا انهن سڀني ۾ اچي چڪو آهي مدئجيء ۾ به پهچي چڪو آهي اهو شوشا وائرس ته اهو سڀني ۾ جيڪو آهي سو اچي ويو آهي ته هاڻي مون کي خوشي ٿيندي آهي اهو اسان جو معنيٰ هڪ ٻئي سان ڳالهائڻ جو مان جاتي به ويندي آهيان مون کي ڪو ٻڌائيندو آهي ماسي خوش آهيان ٽيٽو لڳي پئي آهيان ۽ جيڪو آهي سو شوشا چوندا آهن ته مون کي لڳندو آهي ته هي منهنجو ڀاڻيجو آهي ۽ مون کي معنيٰ پنهنجي جيڪو آهي سو ڀاڻيجا ڇو ته منهنجا الاهي آهن ني ظاهري ڳالهه آهي پوري سنڌ ۾ منهنجا ڀاڻيجا آهن ته مون کي خبر ڪيئن پوي ته هي منهنجو ڀاڻيجو آهي يا هي ناهي. هڪڙا هوندا آهن ڀاڻيجا ٻيا نان ڀاڻيجا جيڪي نان ڀاڻيجا ٿيندا آهن اهي صحيح صحيح ڳالهائيندا آهن معنيٰ ڇو پر اسان جيڪي منهنجا ڀاڻيجا هوندا آهن اهي شو ڪري ڳالهائيندا آهن ته اهو مان چوان ٿي هڪڙو معنيٰ اسان جي ڳالهائڻ جو هڪ ٻئي کي سڃاڻڻ جو به معنيٰ هڪڙو طريقو آهي ۽ ذريعو آهي. ته ان جو مطلب توهان ان کي هڪڙي نشاني هڪڙي سمبول هڪڙو وي آف ڪميونيڪيشن پيا سمجهو. جي ها بلڪل ان کي مان جيڪو آهي سو هڪڙو طريقو آهي مانجي ڳالهائڻ جو ۽ مانجي جيڪو آهي سو پنهنجي ڀاڻيجن ۽ ڀاڻيجين کي سڃاڻڻ جو ۽ اسان پاڻ ۾ ائين ڳالهائيندا آهيون توهان کي ڇا ڪيو آهي اسان توهان جو ڇو ٿو اهو جيڪو آهي سو توهان جو ڇا وڃي اسان جي ان ۾ وچ ۾ اسان جي مرضي اسان شو ڪيون ڇا ڪيون شو شا ڀلي چئون جيئن به ڪيون توهان جو ڪهڙو ڪم ان ۾ باهه ڏيائي ڪري تنهنجي رن کي ڪري ريليون دهرايان. بڇڙا ڪنهن جاء جا وري اسان کان سوال ڪرڻ آيا آهن ته اسان ائين ڇو ٿا ڳالهايون؟ اسان جي مرضي اسان جيئن به ڳالهايون پاڻ ۾. ماسي موران ڇا توهان اسان کي ٻڌائي سگهو ٿا ته اشي مشي شپڪو ڏئي ڇڏائي وئي اهو آخر توهان شو اهو جيڪو ڇي ڇٽري وارو آهي ان کي شين شينهن ڇو ٿا پڙهو پيا توهان لاڙڪاڻي وارن جي ٻولي ائين ڇو آهي؟ مان توکان پڇيم ته تون ائين شو آن بڇڙو رنگ اٿئي ائين شو آن تون؟ توکي مان ڪڏهن چيو؟ اسان توهان تي سوال اٿاريوسي، توهان باقي جيڪو آهي سو اهو هيئن ۽ هونء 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 اهڙا لتر هڻنديسانء جو ٻوٿ به جيڪو آهي سو نه سڃاڻيندئي مالڪ بڇڙو وري آيو آهي مون کان سوال ڪرڻ. اڙي ماسي موران کان سوال ڪرڻ ڪو ائين آسان آهي ڇا؟ باهه ڏيانء ڪري چٻا ڪنهن جاء جا قلفي مهانڊا ائين لاڙڪاڻي وارن کي چئي ڪري نه اي شاهه ڪرائينديسانء ائين گڏهه تي ويهاري ڪارو ٻوٿ ڪرائي ۽ پادرن جي ڪنڍي پارائي ۽ پوري شهر جا چڪر هڻائينديسانء پاڪستاني چوڪ اهو اهو جناح جيڪو آهي باغ شيعو انهي کان علاوه لاڙڪاڻي بيڪري کان وٺي ائين سڄو معنيٰ ائين پورو جيڪو آهي سو اهو اوٺا چوڪ تائين ائين گهمرائينديسانء گهڻي مون سان ڳياڙي نه هڻ. ائين لتر لاهي ڪري جوتي به مان جيڪو آهي سو ائين بنا ڪنهن ان جي ان ڪهين واري آهي ته ائين لاهڻ ۾ به سولي آهي ائين وٺي هڻنديسانء ني ته خبر پوندئي وڏو آيو آهي شوشا شوشا وائرس اسان کي بدنام ٿا ڪيو پيا تهان هن ويچاري چين جو جيڪو آهي سو تهان اهو ڪرونا ڪرونا ڪري ڪري ۽ ڪاروبار روڪرائي ڇڏيو ٻه ٽن ٻين ملڪن جا ڪاروبار روڪرائي ڇڏيا هاڻي تهان اسان جي شوشا جي ڪڍ پيا آهو اسان ائين ڳالهائينداسين جيڪو وڻيو تهڙو ڪيو. اسان توهان کان ڊڄڻ وارا نه آهيون. ناظرين ڏسو ٿا ته ماسي مورا ماکي تنهنجو ڊجيٽل پادر هڻڻ جي لاء تيار ٿي وئي آ ته مان هاڻي ڀڄانو ٿو باقي توهان پنهنجي ماسي کي ڏسندا رهو توهان جي لاء ماسي آ توهان ئي ماسي جي لاء آهيو مان وچ ۾ اچي ڪري ڪباب ۾ هڏي نٿو ٿيڻ چاهيان ۽ مان هلان ٿو خدا حافظ. نگر ته ڪيا آهن بڇڙو. بي فضيلتي اولاد بڇڙي رن اچي. ماڻي کي وڃي سلام ڏجانء مان چئو ماسي مور مان کي پادر آهيان اڄ ٻيهر نه سوال ڪندي نه اهڙا جواب ملندئي. بي عزتا ڪنهن جاء جا. ابا بس مان اهو آخر ۾ جيڪو آ سو چونديسانو ته اسان پنهنجي شوشا سان پيار آ لاڙڪاڻي جي ٻولي آ توهان کي ڇا آهي اسان جيئن به ڳالهايون مان صدقو.